اسلام عليڪم ناظرين، آواز نيوز سان گڏ آئون آهيان بشارت سومرو. ۽ آئون آهيان سنجها سيد. هلنداسين هيڊلائنز طرف. اٺن مهينن دوران ناڻي جي مٽاسٽا جي ذخيرن ۾ 2 ارب ڊالر واڌ ٿي آهي. گذريل سال جي ڀيٽ ۾ ناڻي جي مٽاسٽا وارن ذخيرن ۾ 24% واڌ ٿي آهي. وزيراعظم عمران خان جو ٽوئيٽ چوي ٿو اها سٺي خبر آهي ته صنعتي شعبو ترقي ڏانهن روان دوان آهي. گذريل سال جي ڀيٽ ۾ هلندڙ سال جنوري ۾ ذخيرن ۾ 19% واڌ ٿي. ناڻي جي مٽاسٽا جا ذخيرا تاريخ جي رڪارڊ جي سطح تي آهن. پاڪستان ۾ 65 ورهين ۽ ان کان وڌيڪ عمر وارن ماڻهن لاء ڪورونا ويڪسين جي رجسٽريشن جو اعلان. اين سي او سي سربراهه ۽ وفاقي وزير اسد عمر جو چوڻ آهي ته ڪورونا ويڪسين رجسٽريشن لاء سڃاڻپ ڪارڊ نمبر 1166 تي لکي ميسيج ڪري سگهجي ٿو. برطانيا کان ڪورونا ويڪسين جا 70 لک ڊوز مارچ ۾ ملي ويندا. صحت بابت صلاحڪار ڊاڪٽر فيصل سلطان جو چيو آهي ته پاڪستان ۾ 65 سال کان وڌيڪ عمر وارن کي ڪورونا ويڪسين لڳائڻ لاء رجسٽريشن هلندڙ هفتي شروع ٿي رهي آهي ۽ عملي جي رجسٽريشن به شروع ٿيندي. ملڪ ۾ ڪورونا وائرس جا هاڃا جاري، ڪورونا وائرس وڌيڪ 26 مريضن جون حياتيون ڳڙڪائي ويو، فوتن جو انگ وڌي 12,333 تائين پهتو. اين سي او سي موجب گذريل 24 ڪلاڪن دوران 1048 نوان ڪيس ظاهر ٿيڻ کانپوء انگ وڌي 5,64,077 ٿي ويو، فعال ڪيسن جو انگ 25,747 تائين پهتو. حڪومت جو 18 کاتن جي ملازمن جي پگهار نه وڌائڻ جو فيصلو، واڌو الائونس وٺندڙ 18 کاتن جي ملازمن جي 25% پگهار نه وڌائي ويندي، پگهارن ۾ واڌ نه ڪرڻ واري فيصلي جي سمري سڀاڻي ڪابينا اجلاس ۾ منظوري لاء پيش ڪئي ويندي. سينيٽ چونڊن لاء نامزدگي ڪاغذ جمع ڪرائڻ جو اڄ آخري ڏهاڙو، حڪمران جماعت P T I, Peoples Party, Noon League, J U I سميت ٻين جماعتن جي اڪثر اميدوارن نامزدگي فارم جمع ڪرائي ڇڏيا. اليڪشن ڪميشن جو چوڻ آهي ته سينيٽ چونڊن لاء نامزدگي ڪاغذ جمع ڪرائڻ واري تاريخ ۾ ٻيهر واڌ نه ٿيندي. ملير ۽ ڄام نواز علي ۾ صوبائي تڪن تي سڀاڻي ننڍي چونڊ لاء تياريون مڪمل. ملير جي تڪ پي ايس 88 تي ننڍي چونڊ لاء پي پي اميدوار يوسف بلوچ ۽ پي ٽي آء اميدوار جان شير جوڻيجو ميدان تي لٿل. ڄام نواز علي جي تڪ پي ايس 43 تي پي پي اميدوار ڄام شبير ۽ پي ٽي آء اميدوار مشتاق جوڻيجو مقابلي جو امڪان. ڄام نواز علي جي تڪ 34 تي انتهائي حساس ۽ 37 انتهائي حساس قرار. Sindh high court ۾ Safoora سانحي ڪيس جي ٻڌڻي، عدالت پاران ڊي ايس پي خالد خان پيش نه ٿيڻ تي ڪاوڙ جو اظهار، ڊي ايس پي ۽ ٻين کي توهين عدالت جي درخواست تي نوٽيس جاري، عدالت جاچ آفيسر کي 14 مارچ تي رڪارڊ سميت گهرائي ورتو، جوابدارن خلاف ڪيس جو ٽرائل روڪڻ بابت حڪم برقرار. پني عاقل ڀرسان بچاء بند تي پوليس ۽ ڏوهارين وچ ۾ مبينا مقابلو، هڪ ڏوهاري مارجڻ جي دعويٰ، سندس ٽي ساٿي فرار ٿي ويا، مارجي ويل ڏوهاري جي قبضي مان ڪلاشن ڪوف ۽ گوليون برآمد، ڏوهاري جي سڃاڻپ نه ٿي سگهي. ۽ مٺي جي سول اسپتال ۾ علاج دوران نوجوان فوت ٿي ويو، فوتي نوجوان سنيل ڪمار ميگهواڙ جي وارثن پاران ڊاڪٽرن تي گرفتار جو الزام، نوجوان جو لاش رکي ڪشمير چوڪ تي احتجاجي ڌرڻو.